اخوان خلاص بشفت النور ما في الا كده እኛ ኢትዮጵያውያን لو افريقيا كلها ለኛ ብቻችን ብትሆን አይበቃንም ስለዛ በሽፍት እንኑር لازم خلاص ለሁለት መካፈል አለብን እንደዚህ አንችልም ጠዋት ሚኖር ለብቻው ማታ ሚኖር ለብቻው ማታ ሚኖር ስራው ለብቻው ስቃዩ ለብቻው ታክሲ ለብቻው ሌባው ለብቻው كل شيء ለብቻቸው እነሱ ኑሮ ይኖራቸው ከዛ በኋላ ይخሹ حقين الصباح ለብቻቸው ኑሮ ይሰቃያሉ ወይላ والله አንችልም والله ሰልፉን ያያህ አይደለም አይ شيء ሰልፍ ታክሲ ሰልፍ دابو سلف ATM دها هزبنم قلنا صح كيف ATM سلف يعني فلوس يلنم كيف سلف ATM لا يسكون هالقبنيم والله دهانا قاعد نقول كيف انا متاكد اهون اندسوس هنا هي هذا السلف اندسوس هنا قال تسلفك من ما يسكر لهم لازم ما السلف هاللبه سميته اندي درسه والله يا توبي حزب قال تسلف ديبريشن است يقبل فديبريشن است اندنقبا ديبريشن هذا صار قرقاد المهم ديبريشن اندنقبا بشفت النور انا اول واحد زقجوني ما تندي نور ما عندي مشكله ما تنور له قم مبرات هايل زبطوا لنا مبرات منقد لاي اندزا هاي خلي عندنا والنور لنا ኢትዮጵያ تكون 24 ساعات متسراقر والله حنصير هبتام فبدل الناسبت 24 ساعات كسران هبتام እንሆናለን نجيب هالاند مبابي كسعودي እንሻላለን الله ኢትዮጵያ ሊግ في مبابي هالاند እዛጋ ቪኒሲዩስ ወል ስለዛ እናስብበት ብዙ ነን يعني ሰልፍ አይቀርልንም ማታም በሁለት ብንካፈል ሰልፍ አይቀርልንም ብዙ ነን والله ብዙ ነን ስለዛ በሽፍት እንኑር አስቡበት كمان متح حياوي ስለበዛታችን ስንቴ ነው የምታወራው አትበለኝ እኛም ያስፈልገን ፓርት 1 ፓርት 2 ፓርት 99 ተከታታይ ፊልም ነው የሚያስፈልገን የኢትዮጵያ ብዛት والله مشكلة ترى